گلشن گشتہ جلوہ دکھلا دل ایک شیر و ظلم جس پڑھنے سے صاحب ملے پڑھ پڑھ کے گیا پتھر لکھ لکھ کے گیا چور جس پڑھنے سے صاحب ملے وہ پڑھنا ہے پڑھ پڑھ کے گیا پتھر لکھ لکھ کے گیا چور جس پڑھنے سے صاحب ملے وہ پڑھنا ہے پڑھ پڑھ کے گیا پتھر لکھ لکھ کے گیا چور جس پڑھنے سے صاحب ملے وہ پڑھنا ہے پڑھ پڑھ کے گیا پتھر لکھ لکھ کے گیا چور پڑھ پڑھ علم ہزار کتاباں اپنا آپ نہ پڑھیا جا جا وڑ دے مندر مسجد من اپنے چے نہیں بڑھیا لڑتے رہیو نال شیطانا نہیں اپنے نفس نال لڑیا پہلا اپنے آپ نو پڑھ پھر مندر مسجد وڑ جدو نفس تیرا جاوے مر پھر شیطان پھر نال شیطان لڑو پڑھ پڑھ علم ہزار کتاباں نام رکھ لیا قاضی ہاتھ وچ پھڑ کے تلوار ہائے نام رکھ لیا غازی مکے جا کے گھوم آیا تے نام رکھ لیا حاجی پر بھلیا حاصل کیتا جے یار نا کیتا راضی پڑھ پڑھ کے گیا پتھر لکھ لکھ کے گیا چور جس پڑھنے سے صاحب ملے وہ پڑھنا ہے پڑھ پڑھ کے گیا پتھر لکھ لکھ کے گیا چور جس پڑھنے سے صاحب ملے وہ پڑھنا ہے پڑھ پڑھ کے گیا پتھر لکھ لکھ کے گیا چور جس پڑھنے سے صاحب ملے وہ پڑھنا ہے پڑھ پڑھ کے گیا پتھر لکھ لکھ کے گیا چور جس پڑھنے سے صاحب ملے وہ پڑھنا ہے تچھا ینگ بنگ پوزا کر مشید کرنگو تچھا ینگ بنگ پوزا کر مشید کرنگو تچھا آسس تسبیح جر ٹھسکرائی برن کھور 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 رندھائی شکتائی زندگاچ مرن سکھنان کرن گو جس پڑھنے سے صاحب ملے پڑھ پڑھ کے گیا
साहिब मिले वो पढ़ना है। हिंद है चुपता जिंदगी करूं सखमन करूं दो जिस पढ़ने से साहिब मिले पढ़ पढ़ के गया पत्थर लिख लिख के गया चोर जिस पढ़ने से साहिब मिले वो पढ़ना है। पढ़ पढ़ के गया पत्थर लिख लिख के गया चोर जिस पढ़ने से साहिब मिले पढ़ पढ़ के गया पत्थर लिख लिख के गया चोर जिस पढ़ने से साहिब मिले वो पढ़ना है। अलीम गौना अलीम लदन दाई तस्सी क्यों अलीम गौना अलीम लदन दाई तस्सी क्यों नशदत लेखुन नशदत परुन नशदत करुन शोर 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 कैसा करुन है सदहन अलमन तैते करफ कद बात को जिस पढ़ने से साहिब मिले पढ़ पढ़ के गया पत्थर लिख लिख के गया चोर जिस पढ़ने से साहिब मिले वो पढ़ना है। सदहन अलमन तैते करफ कद बात को जिस पढ़ने से साहिब मिले और पढ़ के गया पत्थर लिख लिख के गया चोर जिस पढ़ने से साहिब मिले वो पढ़ना है। पढ़ पढ़ के गया पत्थर लिख लिख के गया चोर जिस पढ़ने से साहिब मिले और पढ़ के गया पत्थर लिख लिख के गया चोर जिस पढ़ने से साहिब मिले वो पढ़ना है। डाय तो पुथम सर कर लाइन हायत तत्मा सुख तो गल लम लम सर कर लाइन हायत तत्मा सुख तोर जान मशीद हुन यकल जोंथस नत शाही गामुक चोर जान मशीद हुन बेकुल जोंथस नत शाही गामुक चोर जान मशीद हुन यकल जोंथस नत शाही गामुक चोर जान मशीद हुन बेकुल जोंथस नत शाही गामुक चोर गढ़ खर्चा तो गढ़ तोर माता मरमुल शाह जिस पढ़ने से साहिब मिले और पढ़ के गया पत्थर लिख लिख के गया चोर जिस पढ़ने से साहिब मिले वो पढ़ना है। गढ़ खर्चा तो गढ़ तोर माता मरमुल शाह जिस पढ़ने से साहिब मिले और पढ़ के गया पत्थर लिख लिख के गया चोर जिस पढ़ने से साहिब मिले वो पढ़ना है। पढ़ पढ़ के गया पत्थर लिख लिख के गया चोर जिस पढ़ने से साहिब मिले और पढ़ के गया पत्थर लिख लिख के गया चोर जिस पढ़ने से साहिब मिले वो पढ़ना है। लिलता ये लिज छुक बाचन खरन जल पुज कठामो लिलता ये लिज छुक बाचन खरन जल पुज कठामो वल छुक जवान मुल छुक जवान हल छी जवान वल छुक जवान मुल छुक जवान हल छी जवान सोर वल छुक जवान मुल छुक जवान हल छी जवान सोर वल छुक जवान मुल छुक जवान हल छी जवान सोर कल छी असंत हल छन खसान बल छी वसान खोर जिस पढ़ने से साहिब मिले और पढ़ के गया पत्थर लिख लिख के गया चोर जिस पढ़ने से साहिब मिले वो पढ़ना है। बल छी असान हल छी खसान बल छी वसान खोर जिस पढ़ने से साहिब मिले और पढ़ के गया पत्थर लिख लिख के गया चोर जिस पढ़ने से साहिब मिले वो पढ़ना है। बल छी असान हल छी खसान बल छी वसान खोर जिस पढ़ने से साहिब मिले और पढ़ के गया पत्थर लिख लिख के गया चोर जिस पढ़ने से साहिब मिले वो पढ़ना है। पढ़ पढ़ के गया पत्थर लिख लिख के गया चोर जिस पढ़ने से साहिब मिले और पढ़ के गया पत्थर लिख लिख के गया चोर जिस पढ़ने से साहिब मिले वो पढ़ना है।
ڈیرس مزید اخبل تراوت اکبل امار کھول ڈیرس مزید اخبل تراوت اکبل امار کھول گیرس کت چھی 7-9 شکر ات کمی مانے ژور گیرس کت چھی 7-9 شکر ات کمی مانے ژور گیرس کت چھی 7-9 شکر ات کمی مانے ژور گیرس کت چھی 7-9 شکر ات کمی مانے ژور یرس نارس میون یل گچی شیرس بچی بیو جس پڑھنے سے صاحب ملے پڑھ پڑھ کے گیا پتھر لکھ لکھ کے گیا چور جس پڑھنے سے صاحب ملے یرس نارس میون یل گچی شیرس بچی بیو جس پڑھنے سے صاحب ملے پڑھ پڑھ کے گیا پتھر لکھ لکھ کے گیا چور جس پڑھنے سے صاحب ملے پڑھ کے گیا پتھر لکھ لکھ کے گیا چور جس پڑھنے سے صاحب ملے پڑھ پڑھ کے گیا پتھر لکھ لکھ کے گیا چور جس پڑھنے سے صاحب ملے وہ پڑھنا ہے نکیر منکر وقت اسی راورم سخت اسی کرن زور نکیر منکر وقت اسی راورم سخت اسی کرن زور میانن کارن تم چھن محرم کران بل اور یور میانن کارن تم چھن محرم کران بل اور یور آئی میانن کارن تم چھن محرم کران بل اور یور میانن کارن تم چھن محرم کران بل اور یور ندھائی کیسا حاصل پر گیوما یاد ہو جس پڑھنے سے صاحب ملے پڑھ پڑھ کے گیا پتھر لکھ لکھ کے گیا جس پڑھنے سے صاحب ملے وہ پڑھنا ہے ندھائی کیسا حاصل پر گیوما یاد ہو جس پڑھنے سے صاحب ملے پڑھ پڑھ کے گیا پتھر لکھ لکھ کے گیا چور جس پڑھنے سے صاحب ملے وہ پڑھنا ہے پڑھ پڑھ کے گیا پتھر لکھ لکھ کے گیا چور جس پڑھنے سے صاحب ملے پڑھ پڑھ کے گیا پتھر لکھ لکھ کے گیا چور جس پڑھنے سے صاحب ملے وہ پڑھنا ہے تمہج عبادت چھن کنی جمع سوچ بن نفس گور تمہج عبادت چھن کنی جمع سوچ بن نفس گور تماش سما کیا چھی جمع دون چھک گزران ژور تماش سما کیا چھی جمع دون چھک گزران ژور تماش سما کیا چھی جمع دون چھک گزران ژور تماش سما کیا چھی جمع دون چھک گزران ژور شن گستا جائے واتت لاتت ایکسی روزن گور جس پڑھنے سے صاحب ملے پڑھ پڑھ کے گیا پتھر لکھ لکھ کے گیا چور جس پڑھنے سے صاحب ملے وہ پڑھنا ہے شن گستا جائے واتت لاتت ایکسی روزن گور جس پڑھنے سے صاحب ملے پڑھ پڑھ کے گیا پتھر لکھ لکھ کے گیا چور جس پڑھنے سے صاحب ملے وہ پڑھنا ہے پڑھ پڑھ کے گیا پتھر لکھ لکھ کے گیا چور جس پڑھنے سے صاحب ملے پڑھ پڑھ کے گیا پتھر لکھ لکھ کے گیا چور جس پڑھنے سے صاحب ملے وہ پڑھنا ہے پڑھ پڑھ کے گیا پتھر لکھ لکھ کے گیا چور جس پڑھنے سے صاحب ملے پڑھ پڑھ کے گیا پتھر لکھ لکھ کے گیا چور جس پڑھنے سے صاحب ملے وہ پڑھنا ہے یار گچھ گوڑ کی پانس سنن نت بل بنن اپز یور یا گچھ گوڑ کی پانس سنن نت بل بنن اپز یور ناخون سید گچھ آسمان کھنن توت ما وطنی ٹور ناخون سید گچھ آسمان کھنن توت ما وطنی ٹور ناخون سید گچھ آسمان کھنن توت ما وطنی ٹور ناخون سید گچھ آسمان کھنن توت ما وطنی ٹور سمجھن سر گچھ گارس سنن یم دل ابرہمو
جس پڑھنے سے صاحب ملے وہ پڑھنا ہے پڑھ پڑھ کے گیا پتھر لکھ لکھ کے گیا چور جس پڑھنے سے صاحب ملے وہ پڑھنا ہے میوزیم سرگز کا رسم یم دل ابرہنو جس پڑھنے سے صاحب ملے وہ پڑھنا ہے پڑھ پڑھ کے گیا پتھر لکھ لکھ کے گیا چور جس پڑھنے سے صاحب ملے وہ پڑھنا ہے پڑھ پڑھ کے گیا پتھر لکھ لکھ کے گیا چور جس پڑھنے سے صاحب ملے وہ پڑھنا ہے پڑھ پڑھ کے گیا پتھر لکھ لکھ کے گیا چور جس پڑھنے سے صاحب ملے وہ پڑھنا ہے جس پڑھنے سے صاحب ملے وہ پڑھنا ہے جس پڑھنے سے صاحب ملے وہ پڑھنا ہے یا گچھ گوڑ کی پانا سنن نت بل بنن اب جور ناخون سید گچھ آسمان خنون تویت ما وطلی دور سمجھن سر گچھی گورستنو